Voilà. Allez. Au moins, après, comme je dis, on va tabaudi. Alors, la forme juridique, c'est bon. L'annexe 2, tawa, on va classer les apports selon leur nature. On a... Oui, allô, allô. Oui, Yold. نعم. ما هي مود باس تنزل عند واحد راه تنزل على اليوم تحل ديريكتومون. عاود اليوم جديد الاخرين يجي بعث لك. ما حتى واحد طلب عليه مود باس ما نعرفش. انت اللي ترجيتها. بعدين ما عادش عليه تسكر الأولاني يتحل الثاني كلهم داخلين بعضهم ما هوش مستانسين. 12 ما عملنا تخوذ اكزرسيس. اسال اي واحد. احكم هذا ما هو اسال اي واحد انا خاطر انا ما نعرفش ما يجينيش الكرون كيما يجيك كان هذيك عليه. فهمت. شوف اي واحد معناها ولا في الجروب يجاوبوك معناها كيفاش جوست ما خاطر كلهم ما نجمش مش نقول ده كيف ما بركت. بربي اللي جاتو مود باس يا اخي. فما مود باس تجي فما مود باس معناها خاطر يلبس خاطر فما مود باس ولا شنو. يوسف بربي تعمل مزية ابعث لها ميساج قول لها كيفاش تدخل بالضبط شنو الاشكاليه اللي عندك. هيك علاش انا بعثت لكم البارح باش او موا آه ما يصيرش تضيع الوقت هذا الكل معناها نورمالمون كيما الباك بعث لهم 100 مره برك. السيانس اللي بعدها ديريكت معناها خلي الناس الكل تبدا موجوده بالباك ب 50 60 واحد يبداو ومعناها يدخلوا ديريكتومون باش ما يضيعوش برشا وقت. باهي باش ناخذ توا النكست دو نفو كلاسي لي زابور سولون لور ناتور. احنا عندنا دو ناتور. عندنا لابور اون ناتور والابور اون نيميرير. لابور اون ناتور كي يبدا عندي ابور دي بيان ريال. لابور اون نيميرير يبدا جبنا فلوس في البنكة ولا في الكاس. دونك باش ناخدو l'annexe 2 on va classer les apports اللي عندنا. نمشيو l'annexe 2 اللي هو page 20 l'annexe 2 هذا. هذه l'annexe 2 باش نعمرو عندنا les apports نحطو لنا en nature. هذوما l'apport en numéraire يعني apport d'argent numéraire. نحطو اسامي les associés. عندنا سي احمد وسي صالح. عندنا احمد وعندنا صالح. باهي alors شوفوا احمد شنو جاب لوكال هذا يسمى nature. زيد جاب 2 ordinateurs c'est l'anglais. Donc ici c'est un apport en nature. On a 5000 dinars. زاد كيف عنده une somme déposée à la banque
9000 dinars. وهذه تتسمى numéraire. Donc, il a apporté de l'argent. Somme déposée en banque. 9000 dinars. هاي تحسبوا لي توا قداش يجي تبعثوا لي في الشات ولا اللي يحب يخلي الميكرو. دونك عنده 90 مليون 7 ملايين 9 ملايين قداش يجي الجملة؟ قداش؟ اللي يحسب لي نجم فما ينزل بحذا اسمه كي يهز يدو ذيك باش نعطيه باش نحلو الميكرو سينو تكتب في الشات لما الناس كل عندكم الشات مكتبش يجاوب بخير. لا بس اللي نكتب وحدي فما واحد جاوب حسيب ليه صاصيص دونك عندنا التوتال اكسية رانيا 160 دينار. هذا لابور متاع سي أحمد. من بعد نمشيو لصالح. صالح شنو جاب؟ جاب سكوت ماتير هذه ناتور. جاب زاد لوجيسيال دو كونتابيليتي وجاب الموبيلي دو بيرو. هذوما الكلهم apport en nature. Donc, maintenant, logiciel de comptabilité. On a Z immobilier. Donc, on a 40 000. الناتور نحطوا لي بيان حاجات اللي جابهم يعني ريال حاجات ريالمون موجودة بيان ريال. وفي الناتور نحطوا الفلوس معناها شنو جبنا فلوس. فوالا من لوجيسيال 4500 هذه ناتور. في الموبيليي عندنا 6000 دينار. ليه شنو جاي باخر سي صالح عنده حاجة أخرى. دخل جيب somme de projet dans la caisse. غير rapport en numérique. راح تقولنا قداش يجيب 3000 3500. دونك نجمعهم الكل توتال نتاع سي صالح اللي جاب سي صالح 40 3500 6000 و 3500. بعدين 54000. توا باش نحسبوا التوتال نتاع ليزابور ناتور شنجمون ماركا توا verticalement هكا. شوفوا قداش جابوا ناتور. هاي قداش حسبت ميسا 147 500 به d'accord 145 500. d'accord alors 3500 c'est le 3500 9000 تعطينا 12 500 به
باش نحسب توا الكابيتال عندنا الشوا يا نحسب لابور نتاع أحمد بلوس لابور نتاع صالح باش نلقى الكابيتال وإلا باش نجمع لابور اون ناتور ولابور نيميري كيف كيف غادي يجينا كابيتال كابيتال 160 voilà 160 هذايا لو كابيتال سوسيال دونك الكابيتال سوسيال نجم نحسبوه هو l'ensemble des apports des associés كل واحد قد يجيب والا le total d'apport en nature le total d'apport en numéraire باش نعرفوا الكابيتال نتاع l'entreprise واضحة؟ باهي هذا النكست وكملناه كان كملتوا كتبتوا حاولوا تكتبوا من طون باش نرجعوا للكيستيون نتاع l'exercice voilà وصلنا لنا احنا باهي قال لي calculer la part en pourcentage de chaque associé dans le capital de la société AS. البار يعني البورسنتاج نتاع كل واحد. كيف باش نلقى البورسنتاج نتاع كل واحد؟ باش ناخذ لابور نتاع كل واحد ونقسمه على الكابيتال ونضرب فاصون معناها سوز انسومبل على لونسومبل. هذا باش نلقى البار دو شاك اسوسي. باش نكتبوها دونك بار de chaque associé égale apport sur capital fois 100. نبداو بأحمد. دونك أحمد غادي عند باش ناخدو 106 نقسموهم على الكابيتال اللي هو 160 ونضربو فوا 100 غادي تعطينا. هي انا نحي لكم الفيديو خاطر باش تولي برشا حس في هذيك المشيرة. اما اللي يحب يتكلم فما لوفي لا مان هذيك بالجنب الواحد ينزل عليها باش نعطيه لاكتيفاسيون تاع الميكرو. سينو تكتبوا هكا تنجم تكتبوا معناها شكون حسب شكون ملكة. الو 66.25 هذا أحمد. نفس الحكاية بالنسبة لصالح. دونك نحسب الكالكول نتاع صالح. كيف دونك نقسمو 54,000 نقسموها sur 160 fois 100 sur le pourcentage 33,75%. هذه الكابيتال. الحمد لله عليك يلبس كيف قال. دونك هذا الكابيتال وكي نحبو نثبتو 66.25 plus 33,75 تعطينا 100% اللي هو الكابيتال سي فري. دونك هذه البار دو شاك اسوسي بالبورسونتاج ساهلة. قسمنا سوز انسومبل على لونسومبل. قسمنا لابور نتاع كل واحد على الكابيتال باش نعرفو. وحاجة أخرى توا هو مثلا هذاك السيد الأول عنده 66,25% من الكابيتال. نهار الريزولتا باش ياخذ كيفها نفس البار ياخذها من الريزولتا يتسمى ديفيدون.
ياخذ زاده كي من الربح 66,25%. هذاك الديفيدون. باهي فوالا هذايا البار نقعدو من الاكزرسيس. دونك الاكزرسيس سامبل ما في حتى شيء كيما نقراو في الدوزيام اني. توا الاناليز دي فلو. قلنا احنا لي فلو هو ايشانج ما بين لونتربريز وما بين لي بارتنير نتاعها مع الفورنيسور مع البنك مع لي كليونات مع ليتا مع اي واحد. دونك يتسموا دي فلو. ولي فلو هذوكم فيهم جوج انواع. فما فلو دانفورماسيون ما يتقيدوش اللي ما فيهمش فلوس دخلت ولا خرجت. نقولوا جوست انفورماسيون ما يتقيدوش. نقولوا اوبيراسيون بلانش ولا فلو دانفورماسيون. وفما لي فلو ايكونوميك هما اللي يتقيدوا. اللي هما يلدز فما بيرميسيون تعملها باش تاخذ الميكرو نتاع الاورديناتور وريجواندر لوديو. شكون ثاني؟ الفلو ايكونوميك اللي فيهم حاجتين. فما فلو ريال qui يبدا فلو qui se rapporte aux biens et services. مثلا شريت ماتير بروميير شريت كاميون. هذا يتسمى فلو ريال. وفما الكونتر بارتي نتاعو هو لو بايمون معناها لو موفمون دو لارجون اس بي اس ولا كاس ولا حتى كريدي. هذاك يتسمى فلو مونيتير ولا فلو فينانسي. Donc, au cours du mois d'octobre, on va analyser les flux. Le flux a de l'emploi interne, a de ressources internes. Le flux a de Niger, l'origine, avec les ressources. نعرفوا كي نسألوا d'où vient l'argent. نعرفوا منين جات الفلوس هذاك الريسورس. والامبلوا مانيفيست صرفناه فين مشات. où va l'argent باش نعرفوا كل فلو فاش منين جبنا فلوس وفاش صرفناه. Donc, le 2 janvier et le 2 octobre 2015, achat de matières premières pour 4500 auprès du fournisseur Ashraf. Règlement moitié en espèces, start en espèces, et le reste à la fin du mois. Le reste à la fin du mois, à crédit. وإحنا نعرفوا اللي فما deux modes de règlement. فما au comptant, تنجم تكون une espèce par chèque, virement bancaire, par carte bancaire, carte de crédit, ou elle par à crédit, après un certain temps. Alors, donc, باش نعديو هذايا نكملوا نقراو les opérations. قال le 8 octobre retrait de la banque de 4000 dinars pour alimenter la caisse. معناها جبدنا فلوس من البنك باش حطينا في الكاسة باش تطلع الكاسة. Le 16, acquisition d'un camion Peugeot, facture numéro 200 en annexe 3, réglé par chèque bancaire. Mais je peux vous la facture à la l'opération d'investissement. Le 27 octobre, règlement de la dette envers le fournisseur H. On va indiquer, premièrement, pour chaque opération, s'il s'agit d'une opération d'exploitation ou d'investissement. L'exploitation هي qui تبدا عندي opération à court terme تابعة l'activité courante de l'entreprise. Ou investissement qui تبدا عندي opération à long terme معناها أكثر من عام باش نشري des biens durables. مش كيما l'opération d'exploitation, les biens sont consommables. Alors باش عندي l'opération de exploitation, l'investissement, achat de matières premières. Exploitation, على خاطر opération à court terme. Le retrait de la banque pour alimenter la pièce, c'est une opération à court terme. Acquisition d'un camion Peugeot, c'est une opération d'investissement. La seule ligne d'investissement. Donc, investissement. On a un camion. Le camion, c'est un bien durable.
ما شريناهش باش نبيعوه، يعني باش يقعد عندنا دوري كبيرة. نجم تحكي ما تهز يدك، فما ترفع يدك هذيك لوفي لا مان باش باش تحلك الميكرو، سينو خاطر آه كان الناس كل يحكي والميكرو كل يحكي وكل واحد يتكلم، راه ما نسمع حتى شيء معناها زي درك. نجم تطلب الكلمة فما حتى مشكل، سينو تكتب في الواحد règlement, oui, un règlement de la dette envers le fournisseur, il y a ZEDA, exploitation. Donc, on a trois opérations d'exploitation ou opérations d'investissement. واحدة بالك investissement. Mais, deuxièmement, compléter la facture annexe 3. Baraton Amro a mis celle qui est en sur les factures et enregistrer l'opération dans le journal, dans le journal. نمشيو نعملوا facture مع بعضنا. هاي l'opération l'annexe 3. Donc, chambre, le camion Peugeot. Donc, on a 60 000. Escompte 5%. Escompte هي réduction نعطيوها كيف l'entreprise ولا الكليون يخلص au compte. Donc, كيفاش نلقاو l'escompte 5%؟ نعمل 60 000 ف 5%. قداش تجي؟ trois mille. Donc, نكتبو غاديك 3000. Et réduction. بعد كي نحيو l'escompte اللي هو réduction financière باش نلقاو net financier. Donc 6 مليون نقصوا 3 ملايين باش نخلصوا كان 57. فوق من هذا باش نخلصوا لا تي في ا. الدولة تاخذ تي في ا على سوم لي مارشانديز. دونك نضربوا 57 fois 18 sur 100 قد تعطينا تي في ا 10 279. هذه تي في ا باش نخلصوا فيه الكل في الكل قداش باش نخلصوا نتا بيي تي تي سي. TTC, tout taxe comprise بTVA خاطر المونطون الأول يتسمى أور تاكس. باهي دونك ساهل باش نجمع نت فينانسي و TVA ديما باش نحسب النت من آخر معناتها النت بيي من آخر نت ونهار 57 و 10 260 تعطينا 567 260. ساهل سي سامبل كالكول ما فيه حتى شي. ها بابا مسلم باش يركب شوية الزباح 67 260. ونرجعوا للإكزرسيس باش نكملوا الثالثة فوالا اللي حصلنا بيه. La next 4, analyser les opérations en termes d'emploi et de ressources. باش ناخذ l'opération الأولى achat de matières premières auprès du fournisseur Ashraf, moitié en espèces, le reste à crédit. Donc نمشيو نقيدوا في نوعنا الناقص. Donc donc l'opération de la date le 2 octobre 2015. Achat de matières premières. Donc, on a résumé les demandes d'opération. Donc, l'emploi, qui fait l'emploi? L'emploi, où va l'argent?
le flux. Où va l'argent? Ça, c'est la question à poser. La ressource. D'où vient l'argent? C'est simple. Donc, d'où vient l'argent? Et dès qu'à l'origine des ressources. Donc, c'est maintenant. Où va l'argent? عملنا bien شرينا matière première. Donc, on fait achat de matière première. Montant اللي عندي اللي هو 4500. الريسورس منين جبنا الفلوس باش شرينا خلصنا مواتي اون اسبيس. دونك اون اسبيس نحطو اسبيس ولا نجمو نحطو كاس. فوالا اسبيس هو جاي من الكاس. دونك الشطر نتاعهم يجينا 4500 sur 2 2250 وخلصنا الباقي ا كريدي. دونك شكون باش نخلصوها كريدي؟ سي لو فورنيسور d'exploitation مشينا من عنده. دونك قاعد يسالنا تسمى une dette fournisseur كيف قاعد يسالنا 2250. دونك وهكاكا عندنا emploi égal ressources. L'opération اللي بعدها le 8 octobre. Le 8 octobre 2015. Retrait de la banque de 4000 dinars pour alimenter la caisse. Donc, ressources plus jet من البنكة من compte interne. Donc, ressources banque. فين نمشيو حاطينهم في الكيس. Donc, l'emploi, c'est la caisse ou le montant 4000 dinars. 4000 dinars maintenant. 4000 dinars maintenant. Voilà. On va aller acquisition d'un camion Peugeot. Réveillez le 16. Donc, le 16. Acquisition d'un camion Peugeot. Facture numéro réglée par chèque bancaire. Donc, Charmana, l'emploi, on a acquis un camion. On a le camion. Matériel de transport. Réglé par chèque bancaire. Donc, c'est la banque. Donc, ressources internes, هذيك. هو المونطون اللي كنا نخدمو فيه توا من فاكتور. هذايا المونطون اللي خلصناه 67260. باش نعمل روحي مانيش باش نحسب التي في ا. مش باش نقيد تي في ا خاطر نورمالمون تي في ا تقيد وحدها. ليسكونت يتقيد وحده. كاميون وحده. إذا ما كناش نحسبهم. دونك المونطون دو كاميون 67260 والبنك كيف كيف. باهي. آخر حاجة ريغلامون دو لا ديت اونفير لو فورنيسور أشرف. أشرف اللي شرينا من عنده من الأول. قداش قاعد يسالنا سي أشرف؟ قاعد يسالنا 2250. دونك احنا شو عملنا؟ خلصنا أشرف. دونك الفلوس اللي مشات لأشرف. دونك نحطو لنا فورنيسور. لومبلوا هي فورنيسور. سنحطو دات 27 أكتوبر. دونك وين مشاو الفلوس؟ خلصنا بهم سي أشرف. montant هو 2250. ومن يجيو الفلوس ريغلمون دو لا ديت انفير لو فورنيسور أشرف. ما قالش لنا كيفاش خلصناها بار شيك ولا بار اسبيس. دونك اون سوبوز اللي هي اون اسبيس خاطر سينون كان بار شيك راهو قال. دونك نقيدو زادا كيف كيف في الريسورس كيس 2250. هذايا l'annexe numéro 4 عملنا les emplois ressources ساهلين. نمشيو توا البارتي الثالثة اللي هي sélection de fournisseurs. دونك كيما قلنا مرة الأخرى هذا الشابتر الثاني باش نعملو l'approvisionnement. أول حاجة نشوفو l'achat كي باش نشري. أول حاجة نعملها هي جو باش choisir ولا sélectionner les fournisseurs. Dossier 3 sélection des fournisseurs. L'entreprise AS désire améliorer la qualité de ses produits. À cet effet, elle cherche un nouveau fournisseur qui lui offre une meilleure qualité pour acheter 40 rouleaux de tissu coton. Donc 40 rouleaux
هذه quantité, produit, mélangé. Elle a fait une recherche et consultation des fournisseurs. كلمنا les fournisseurs. On obtient les offres. عملنا appel d'offres. J'ai les offres. Donc, هذوما les offres. Fournisseur Novatex, Prestige, Coton Plus, Best Cote, qualité, bonne, moyenne, bonne, excellente. Délai de livraison, délai de paiement, prix et proximité. Proximité هي القرب. قداش قريبة منه. باهي. وهذوما باش نعطيهم عليهم نوت. باهي. في الكاليتي 5, excellent ياخذ 5, bon ياخذ 4, 3 ياخذ في délai de livraison. Donc عندنا الشير نتاع كل وحدة قداش ياخذ عليها من بوان. Par exemple هذايا مثلا 3 mois ياخذ عليها 4 points. 15 jours ياخذ عليها 3 points. Le prix مثلا 80 ياخذ عليها 5 points. La proximité القرب أقل من 40 ياخذ 5. ما بين 40 و 50 و 80 ياخذ 4 points. etc. دونك احنا لي زوفر هذوما نتاعهم باش نعطيهم عليهم نوت باللي شال هذيك باللي شال هذيك، واللي عنده اكثر يجيب اكثر نوت هذيك احسن لي فورنيسور. ولنا هذه تتسمى ايتاب سيليكسيون بريليمينير. نجم نختار فورنيسور، نجم زوج، نجم ثلاثه، نجم اربعه، خاطر مازال فما شوا واحد اخر بعد النيغوسياسيون. دونك travail à faire. Suite à quelle étape l'entreprise procède à la recherche et la sélection du fournisseur. Donc هذه هي l'étape الثانية بعد l'étape الأولى اللي هي identification des besoins. خاطر فما دي سيرفيس حشتهم باش يشريو يعملوا identification des besoins، يعني يشوفوا شنو البزوان نتاعهم ويعديو demande للسيرفيس للسيرفيس d'achat، وهو يبدا يلوج يعمل recherche sélection du fournisseur. Bah, on va compléter la grille d'analyse comparative des offres. C'est-à-dire, on a un tableau et des analyse par les offres par les fournisseurs. En vous basant sur les données ci-dessous, dessus, bah, quel est le meilleur fournisseur et pourquoi, ou quel fournisseur faut-il écarter. Ben, oui, j'abord que je n'ai pas de lien en fait, خاطر réunion fait 40 minutes à peine. Donc, باش نسكر هذايا وانا بعث لكم اللين تعاودوا تدخلوا. D'accord? Donc, arrêtez. Voilà. Bon.